دوستو ڪتابن جي تعارفي سلسلي جي حوالي سان هن وقت جيڪو ڪتاب منهنجي هٿن ۾ موجود آهي ان جو نالو آهي ڌرتيء ڌڻي شاعر استاد بخاري. هي مقالن جي سهيڙ آهي ۽ هي ڪتاب سهيڙيو آهي سنڌي ٻولي جي ٻن ناليوارن ليکڪن تابش بخاري ۽ سجاد يوسف سومرو. تابش بخاري ۽ سجاد يوسف سومرو اهي ٻئي اهي ليکڪ دوست آهن جيڪي اسان کي هميشه استاد بخاري جي ورسيء جي موقعي تي به تمام گهڻا ايڪٽو نظر ايندا آهن. هن ڪتاب جو جيڪو بيڪ ٽائيٽل لکيو آهي اهو سنڌ جي ناليواري آرڪيالاجسٽ ۽ تازو ئي اسان کان وڇڙي ويل استاد بخاري جي ڀاء محترم سائين سيد حاڪم علي شاهه بخاري صاحب لکيو آهي. هي اٿئي استاد بخاري جي سري هيٺ بيڪ ٽائيٽل لکيل آهي. مان اوهان کي ٻڌائيندو هلان ته مرڪ پبليڪيشن پاران هن ڪتاب کي ڇپايو ويو آهي، جنهن جي ضخامت 208 صفحا آهي ۽ هن ڪتاب ۾ جيڪي مقالا نگار شامل آهن انهن ۾. Sarmad Chandio, Taj Joyo, Jami Chandio, Siraj, doctor Dur Muhammad Pathan, doctor Ehsan Danish, doctor Bashir Ahmed Shad, comrade Sobho Gianchandani, Anwar Sagar Kandhro, Khalil Arif Soomro, Aziz Qasmani, Yasir Qazi, Ejaz Mangi, Azeem Sindhi, Umeed Sindhi, Laila Khalid Nizamani, Tolaram Sottar, Ghulam Nabi Lund, Rizwan Gul, Aseer Imtiaz, Pir Mazhar ul Haq, Sajjad Yousuf Soomro, Humaira Noor, Shabana Almani, Gohar Gul Gorar, Soomro Yasin, Koral Qurbdar, Shabana Nawaz Panhwar, Ali Gohar Soomro, Mashooq Mohsin Abro, Farooq Soomro, Atta ul Hasnain Gorar ۽ هن ۾ مقالن کان علاوه جن دوستن جو منظوم خراج استاد جي حوالي سان هن ڪتاب ۾ شامل آهي، انهن ۾ شامل آهن عبدالغفار تبسم، تابش بخاري، الحاج شاهنواز مسافر، مارو جمالي، نذير نياز جويو، عاشق دادوي، گل حسن ساگر، عاجز سرگاڻي ۽ امير پريمي. هن ڪتاب جي ارپنا آهي سائين محمد ابراهيم جويو، محترم رسول بخش پليجو ۽ ڊاڪٽر الهداد ٻوهيو جي نالي. هي ڪتاب خاص طور تي استاد بخاري جي شخصيت ۽ ان جي شاعري جي حوالي سان تمام گهڻو اهم آهي ڇو ته هن ڪتاب جي اندر سندس همعصر جيڪي شاعر آهن انهن جا به مقالا شامل آهن ۽ جيڪي نوجوان ليکڪ آهن انهن جا به مقالا شامل آهن. استاد بخاري سان ته سڄي سنڌ پيار ڪري ٿي يقينن هي ڪتاب اوهان جي لائبريري جي خوبصورتي وڌائيندو. مان مرڪ پبليڪيشن جي سرواڻ مرتضيٰ لغاري کي به واڌايون پيش ڪيان ٿو جنهن اهڙو خوبصورت ڪتاب ڇپرايو آهي پنهنجي پبليڪيشن طرفان ۽ مان ڪتاب جي سهيڙيندڙن سجاد يوسف ۽ تابش بخاري کي به دل جي گهراين سان واڌايون پيش ڪيان ٿو.